جاتي مان اوهان کي آگاهه ڪنداسين، جاتي ۾ اسسٽنٽ ڪمشنر پاران ڀاڻ ۽ ڪڻڪ ذخيرو ڪندڙن خلاف ڪارروائي ڪئي وئي آهي. اسسٽنٽ ڪمشنر عمر پٺاڻ ۽ ٻين جي اڳواڻي ۾ ڀاڻ ۽ ڪڻڪ ذخيرو ڪندڙن خلاف ڪارروائي ڪئي وئي. ڪارروائي دوران ڪڻڪ ذخيرو ڪندڙ واپارين جا ڪيترائي گودام سيل ڪيا ويا. اي سي جو چوڻ آهي ته ڪارروائي ڪڻڪ ذخيرو ڪندڙ واپارين خلاف ڪئي وئي آهي. جاتي مان خبر اوهان سان شيئر ڪيون پيا، جاتي ۾ اسسٽنٽ ڪمشنر پاران ڀاڻ ۽ ڪڻڪ ذخيرو ڪندڙن خلاف ڪارروائي ڪئي وئي آهي. خبر اوهان سان شيئر ڪيون پيا، اسسٽنٽ ڪمشنر عمران پٺاڻ ۽ ٻين جي اڳواڻي ۾ ڀاڻ ۽ ڪڻڪ ذخيرو ڪندڙن خلاف ڪارروائي ڪئي وئي آهي. ڪارروائي دوران ڪڻڪ ذخيرو ڪندڙ واپارين جا ڪيترائي گودام سيل ڪيا ويا. اي سي جو چوڻ آهي ته ڪارروائي ڪڻڪ ذخيرو ڪندڙ واپارين خلاف ڪئي وئي آهي.